Assalamu alaikum les écoles, j'espère que vous allez bien. Je me présente Mohamed El Biaji, fondateur de la chaîne MAN Éducation. Donc, la vidéo comme je vous ai promis et comme j'ai déjà partagé le planning complet sur ma page Facebook, il y a un chicoun dédié pour les élèves du niveau secondaire, baccalauréat gestion, en juin 2022. Planning aidé à aller à la technique par rapport les étudiants à niveau universitaire, c'est très simple. À la fin du programme de bac طويل شويه وعلى خاطر قد ما انا باش نخدموا دي زابليكاسيون وقد ماني باش نهبط دي فيديو وقد ماني باش نفسر دي بارتي ودي شابيتر دي بارتي ودي شابيتر قد ما هو باهي. علاش؟ على خاطر قد ما تخدم دي سيري قد ما تكون اجور ساموني وقد ما تخدم دي زابليكاسيون راك باش معناتها لازمك تخدم الماكسيموم. il faut donner à fond. ما لازمكش من الاول تبدا مرتاح ومعناتها ومسير كل شيء وبعد تجي du jour au lendemain تقول تو باش نبدا في الجيستيون. نو سي با سا. جيستيون ماتيريال تاع كالكول ماهيش ماتيريال تاع حفاظه. دونك بوسكو ماتيريال تاع كالكول لازمك قد ما تخدم عليها قد ما يوردوك دي كا قد ما تشوف دي كا بارتيكوليي دي انكونو اكسيتيرا قد ما هو باهي. ديجا هذوك هما لو ستيل دو سيري اللي باش تلقاوه كي سورا بارتاجي ان شاء الله سويفون ان ليان درايف ولي ريزومي تاع كل شابيتر قبل ما نفسر نهبط لكم الريزومي تاعو وكل ابليكاسيون قبل ما نصلح يهبط الريزومي تاعها اكسيتيرا. دونك يكون كل شيء منظم ان شاء الله. لو ريزومي ان شاء الله باش يحضر le plus tôt possible et je vais le partager version photo PDF etc. Donc ما نزيدش نطول عليكم اكثر. جو vous conseille ساعه الباك لازم يكون موراكم طالع. هذه اول ايتاب في الباك لازم ديما موراك طالع. ما لازمكش تقيس وتقول لي سايي وما عادش عندي وقت وكل لي ديجا حنا بدينا بكري برشا. دونك ماذا بيك تبدا تخدم اجور وكل. دوزيام كونساي كيما قلت لازم تكون اجور. اي تروازيام كونساي ما لازمكش تخاف. معناتها ما لازمكش تخاف وتقول زعما نخدم ما نخدمش ولا تبدا مثلا قول لا يبارك نرتاح الجمعه هذه يبارك نبدا في ديسمبر. نو سي با سا. لازمك تبدا على بكري باش من بعد تبدا تخدم مرتاح باش من بعد معناتها ما يضربكش ستريس اكسيتيرا اكسيتيرا. الوغ في الانتروداكسيون نتعداو توا ليتاب principal, l'objectif de la vidéo, c'est l'explication des différents chapitres. Alors, pour le baccalauréat gestion, vous avez 6 chapitres. Je vous mets les 6 chapitres. Le premier chapitre, c'est l'évaluation et consolidation. Bon, c'est un chapitre introductif, disons. Mais, قبل ما نبدا les chapitres, les 6 chapitres هذوما راكم ديجا قريتوهم دوزيام اني و تروازيام اني وباش تعاودوا تقراوهم في الباك. كل عام تزيدوا فيهم بارتي صغيره، ما تزيدوش معاكم ابعد، راكم تزيدوا تقراوهم في الفاك زاد. ديجا لي زيتيديون اللي تبعوا فيا كو سوسوا بروميير اني دوزيام اني ولا تروازيام اني، راهو فما واحد من لي شابيتر هذوما راكم باش تعاودوا ترجعوا لهم بعد، كو سوسوا فينانسي لابروفيزيونمون باش تعاودوا من بعد ريتو هذا الشابيتر باش تقرا في ماتير وحده. دونك vous allez entrer plus dans les détails. Gestion est la seule matière اللي تقعد تقراها بالدوزيام تروازيام باك كل مرة تزيد تقراها نفس الماتير نفس الكونتوني مي افيك ان بلوس par rapport aux autres matières avec tous mes respects les matières الكل. ليكول اللي تقرا دوزيام اني طايش تروازيام اني طايش مش معناتها طايش معناتها سي بون معناتها ولا ما تقراش تروازيام اني لي معناتها اللي قريتو هذاك اوكي سي بون vous avez eu l'information تعلم حفظ عديت سي بون معناتها ماكش باش تزيد تعاود تقراها مره اخرى. علاش نحكي في هذا الكل؟ خاطر جوست بور فو دير كو لا جيستيون سي اون كونتينيتي معناتها لازمك تكون اون بون باس تاخذ دوزيام تروازيام باش تنجم في الباك تسلكها. هذاك علاش لازمك تبدا على بكري تقرا في الباك باش كي ما عندكش باس باهيه في الدوزيام ولا تروازيام اي بان سي لو مومون بور فو راترابي. مش معناتها تمشي تقرا كل دوزيام وتروازيام. نو نو سي با سا. لو مال اي في ضيعت عامين ديزون اوكي سلكتها وصلت الباك وكل بيت. لا فيريتي ضيعت عامين في الجيستيون. دونك لازمك من توا تبدا اجور وتبدا على بكري. جيساي ديما في لي فيديو انتروداكتيف نتاع كل ماتير نعطي لو ماكسيموم دو كونساي باش من بعد تيجيني شكون يقول اش لازمني نعمل وفين نتصرف جوست نعمل كوبي كولي لي ليان نقولوا اسمع الفيديو حتى للاخر خاطر يجيني برشا دي دوموند يجيني برشا دي كيسيون كونسيرنون لي بتي ديتاي هذوما معناتها كيفاش نريكس كيفاش نعمل اكسيتيرا. بون كيفاش تريكسوا كيفاش نركبوا وقتكم الكل ان شاء الله في ديسمبر بعد تكملوا البروميير سيمستر باش نعمل اون بيتيت فيديو نعطيكم فيها دي استوس كيفاش تعمل بلان وقتكم تايم مانجمنت اكسيتيرا اكسيتيرا. دونك ne vous inquiétez pas. Alors, كيما قلت لكم لا جيستيون سي اون كونتينيتي ديجا اسي من لي شابيتر تفهم كل شيء. قريتوهم الكل في تروازيام اني مي ما قريتهمش دو لا ميم انتونسيتي كيما باش تقراهم في الباك. تقراو باك
vous avez l'esprit ouvert, donc vous allez réceptionner le maximum d'informations. Puis je te dis, la vie universitaire encore. Alors, chapitre 1, évaluation, consolidation, le bilan comptable, c'est la base de la gestion ou la comptabilité, bien sûr. Ou je le bilan financier, les interprétations. Déjà, j'ai partagé le planning, كل شيء لسه. في البلانينغ باش تقراو حتى الترويزيام شابيتر وبعد 3 autres chapitres ان شاء الله باش تقراو في الدوزيام سيمستر principalement في الدوزيام سيمستر باش نركزوا على الكاتريام والسيزيام شابيتر خاطر الريسورس هيومين سي ان شابيتر ياسر لايت معناتها ايزي على الاخر لاتسي. Alors, deuxième chapitre, gestion d'approvisionnement. Je t'ai les fiches de stock, puis on a déjà dans le fond. Je t'ai l'évaluation de stock, stock minimum, stock maximum, stock de sécurité, stock d'alerte, etc. Et le fameux chapitre, la quantité optimale par commande, les quantités de commandes optimales, comme le chapitre 8. chapitre les chapitres, علاش خاطرو نجم تكون كل عام يجي في الباك، كل عام يجي على exercice 1 ولا 2 في الباك، اللي هو يجي على 2.5. C'est un exercice à ne pas rater. باش نخدموا عليه زاد باش des applications، عندنا عليه باش des séries ou quoi. Donc, في l'approvisionnement principalement عندنا les fiches de stock, évaluation des stocks au Wilson، nous باش نركزوا عليهم بالكدا. Le troisième chapitre est le fameux coup complet اللي هو الناس الكل اللي هو ديزون معناتها باش ما نقولوش العقده نتاع الناس الكل واي عبد باك تسال يقول لك راه واش كنتي مع coup complet. Et ben je vais vous donner les astuces, je vais vous donner comment vous manipuler chapitre هذا خاطر براسك c'est un chapitre un peu lent mais il faut le maîtriser. Comment vous allez le maîtriser? Inch'Allah, fait des vidéos et je fasse le faire en gestion de production, vous allez avoir les astuces et vous allez avoir comment manipuler ce chapitre. Gestion de production, donc il m'a retenu comme je suis le coût complet, le coût partiel, il y a le coût complet, le coût partiel, le coût complet de production. En fait, dans la production, le coût complet, je suis قديش يتكلف عليك le produit de A à Z. Ben, regardez les gestions commerciales, comment vous allez commercialiser le produit, comme le marketing, les frais de publicité, le prix de vente, etc. Ben, la vidéo tour de table, je vais comme le lien entre les différents chapitres. Le lien, il est très simple et très basique. Il suffit de faire des liens entre les différents chapitres, automatiquement, je dois les ramener à Jaoul, à la khata, là, برشا حاجات معناتها تعيشوا فيهم في الفي كوتيديان نتاعكم mais réellement معناتها vous ne faites pas attention حاجات تعيش فيهم كل يوم وتعمل فيهم بريسك كل يوم، اما انت ماكش عارف اليوم راك تقرا فيهم d'une autre manière. خاطر il faut penser qu'il faut toujours refléter le théorique dans la réalité. باش هكاك التhéorique تولي ميم با تصح باش تقراه ولا باش تحفظه، تولي عامل عليها حكايه جو. هذاك سي مون برانسيب وهذيك الميثود اللي تمشي معاك. Donc, qui m'en a fait le commercial, tout ce qui est prix de vente, tout ce qui est chiffre d'affaires, etc., etc. Les ressources humaines, une autre signification, ce sont les ressources et le capital humain de l'entreprise, comment gérer les ouvriers, le personnel, les primes, les salaires, masse salariale, etc. Ils ont déjà un langage à fabriquer. Et finalement, le fameux gestion financière, c'est la bête noire, c'est la première, disons, bête noire dans les étudiants, dans les élèves du secondaire, avec les allos, les défis, les défis. Et les les classements, gestion financière, أكثر chapitre عليه يجاوب نقول عليه يجاوب معناتها أصعب واحد معناها. الثاني هو الكومبلي جيستيون دو برودكسيون، الثالث هو جيستيون كوميرسيال، الرابع لا برو، ومن بعد ليفالواسيون، ومن بعد الريسورس هيومان هذاك أسهل. هذا تو عطيتكم معناتها الكلاسيفيكاسيون من الصعيب حتى يكشي للسهل. علاش ديما جو كلاس لي شابيتر ولا لي سيري من الصعيب ولا حتى للساهل؟ خاطر ديما راك تخدم الصعيب، راهو الساهل ما عادش يقول لك ساهل على الاخر، خاطر الصعيب يجيب الساهل، اما الساهل عمره ما يجيب لك الصعيب. C'est aussi simple que ça. Alors, gestion financière, je vois tout ce qui est financier, flous, les investissements, les sources de financement, les tables financiers, les intérêts, les emprunts, les investissements, des RCI. Inch'Allah, je vais vous un programme كامل. Donc, normalement, je vais les variations des tableaux de financement, je vais le budget, parmi les chapitres, je vais au niveau universitaire. Alors, comment créer le lien entre les différents chapitres? D'abord, une entreprise. باش تحكي لونتربريز اول حاجه لازم تبدا بها شنو؟ اوكي شريت لوكال عملت الشريات هذوكم الكل ils vont être présentés sous forme de quoi حسب رايك؟ باش تقيدهم في كل راسها؟ نو on est en 2021 bon presque 2022 انت وقت تفرج الفيديو معناتها
les années 2000 disons. Alors انت اول حاجه لازمك تعملها لازمك تعمل un capital, il faut créer une entreprise. Et bien c'est le premier chapitre, évaluation et consolidation. Bilan comptable, c'est quoi le bilan comptable? Le bilan comptable c'est l'identité de l'entreprise. L'entreprise, شعندها شمعندهاش قداش يسالوها les actionnaires, قداش يسالوها les fournisseurs, l'État, etc. انت توا حليت السوسيتي، اي لازمك تخدم. دونك بيسكو انت توا باش تحل السوسيتي نتاعك وتخدم، اول حاجه تعملها هي شنيا؟ تقول لي نمشي نبيع؟ لا ما تمشيش تبيع اول حاجه il faut s'approvisionner. انا باش نصنع باش نصنع عندي لي ماشين ما لهنا لي ماشين لي ماشين كيفاش نجم نصنع بهم؟ لازم نشري لي ماتيير بروميير. دونك il faut s'approvisionner. ندخلوا في الفيش دو ستوك، جيستيون دو ستوك اكسيتيرا اللي هو شابيتر ابروفيزيونمون. توا انا سي بون شريت الماتيير بروميير، ايش نعمل بها؟ باش نقعد نغزر لها ماكينات شاريهم ضايشين؟ نو سي با سا، لازمني نصنع جيستيون دو برودكسيون. دونك توا جي كريي لو ليان انتر كرياسيون دونتربريز، ابروفيزيونمون اي برودكسيون. صنعت الدب وتعبر، ما عادش نجم نصنع. علاش الدب وتعبر ما عادش نجم نصنع؟ خاطر لازمني توا نبيع. كيفاش باش نبيع؟ لشكون باش نبيع؟ بقداش باش نبيع؟ Gestion commerciale. Donc, on a créé les liens entre les chapitres. توا وصلنا عرفنا قداش باش نبيعوا لشكون اكسيتيرا. شكون باش يبيع لي؟ شكون باش يوصل لي السلعه؟ شكون باش يخدم لي في المعمل؟ شكون باش يغسل لي السلعه اكسيتيرا. هذا الكل شكون يعملوا؟ الريسورس هيومين نتاعنا. بيان سور لو كابيتال هيومان دو لونتربريز هو اللي باش يعمل كل شيء. كمان هذا الكل نتعداو للجيستيون فينونسيير اللي هي اخر حاجه اللي هي الفلوس. انت كان تمشي تحكي مع افيك ان انتربرونور ولا ان شيف دونتربريز ولا حتى ان سامبل معناتها كوميرسيال، كي تمشي تحكي معاه تقول له اش نعمل في الخدمه عمره ما يجبد لك على الفلوس، خاطر هذيك اخر حاجه يوصل لها. يفو كي جير تو سا باش في الاخر الربح تجي تبيع. لو جيستيون فينونسيير هو انت قداش ربحت فلوس، الفلوس اللي ربحتها اش عملت بها؟ باش تخبيتها في البنك، تلاميك برشا فلوس لازمك تعمل، لازمك تنفيستيها. اي روبولوت انفستيسمون نرجعوا بيلان ابرو اكسيتيرا اكسيتيرا. دونك هادو لي ديفيرون ليان اللي فما entre les chapitres. Donc j'espère que الفيديو عجبتكم برشا. ما تنساوش الجروب فيسبوك اللي تلقاو اللين تاعو في الديسكريبسيون. ان شاء الله زاد البتيت فيديو هذه تاع لي ليان entre les différents chapitres تلقاوها على الكونت انستغرام زاد MAN Education وعلى الباج فيسبوك MAN Education. N'hésitez pas de vous abonner, de liker les vidéos, de partager les vidéos avec vos amis ou vos proches qui يسمعوا ان شاء الله باش يعديو باك. Merci pour votre attention. Inch'Allah, les vidéos, disons, dimanche suivant, un planning bien déterminé. Déjà j'ai partagé le planning en version PDF et photo pour la télécharger. Les vidéos, généralement, je dis si vous l'achetez, les vidéos, je dis Merci pour votre attention et à la prochaine vidéo.